گریشگ ءَ بیگواہ بوتگیں محمد عارف ءِ گارجیان ءُ سراج ءِ نور محمد ءِ خاندان ءِ پریس کانفرنس، اگاں آہاں گناہے کتہ آمیدگس ءَ پیش کنگ بہ باں، خاندان ءِ لوٹ۔ کوئٹہ ءُ بلوچستان ءِ گوریچانی دمگ گوں ہورتیں سارتی ءِ زد ءَ، لین ءُ گیس بیگواہ۔ اش انت سرحال، من آں چہ آساپ آنلائن ءَ شرف شاد۔ اے وہد ءَ بلوچستان ءَ سہب ءِ 7 بجیں، جنوری ءِ 2 تاریخ، روچ دوشنبہ ایں۔ دلگوش کنے سرجمیں حالاں۔ گریشگ ءَ بیگواہ بوتگیں محمد عارف ءِ گارجیان ءُ سراج نور محمد ءِ خاندان ءَ کراچی پریس کلب ءَ پریس کانفرنس کتگ ءُ گوشتہ کہ بلوچستان ءَ پہ زور بیگواہ کنگ سنگینیں جیڑہے جوڑ بوتہ۔ بیگواہیں مردم روچ پہ روچ گیشتر بوان اَنت۔ یک نیمگے حکومت جبری گمشدگی ءِ دارگ ءَ کمیٹی ءُ کمیشن ٹہینگ ءَ اِنت، دومی نیمگ ءَ مئے کس ءُ وارث بیگواہ بوگ ءَ اَنت۔ آہاں گوشتگ کہ مئے وارث عارف ءِ گارجیان سریچ گریشہ ءِ جہمنند اِنت۔ آ گوں وتی سنگت سراج نور ءَ چھٹی ءَ اتکگ ءُ وتی سیادی ءِ چارگ ءَ اپوگی ءَ شتگ اَنت کہ فورسز ءَ گپتگ ءُ بیگواہ کتگ اَنت۔ دوئیں نودربراں محمد عارف سی سی ایس ءِ تیاری ءَ بوتگ ءُ سراج نور سرگودھا لا کالج ءَ وانگ ءَ اِنت۔ آہاں گوشتگ کہ ما اے ملک ءِ پر ایمن ءُ جمہوریت پسندیں مردم ایں۔ اے پریس کانفرنس ءِ وسیلہ ءَ گوں بلوچستان ءُ وفاقی حکومت، سپریم کورٹ ءُ ملکی ادارہاں گوں اپیل کنیں کہ مئے بیگواہیں وارثانی شوہاز ءَ کمک بہ کناں۔ اگاں آہاں جرمے کتہ گڑا آمیدگس ءَ پیش کنگ بہ باں۔ دومی نیمگ ءَ خضدار ءِ دمگ گریشہ ءِ دو بلوچ ورناہانی بیگواہی ءَ خاندان ءُ میتگ ءِ مردماں زہرشانی کنان ءَ سی پیک N30 Khuzdar ٹو بسیمہ روڈ پرچ وڑیں ٹریفک ءَ بند کتہ۔ بلوچ اسٹوڈنٹس آرگنائزیشن ءُ بلوچ اسٹوڈنٹس کونسل اسلام آباد ءِ رہشوناں بلوچستان ءِ نودربرانی بیگواہی ءَ دلپدردی درشان کتہ۔ دوئیں گلانی ترجماناں وتی وتی بیان ءَ گوشتگ کہ بلوچ نودربر بدیں روچانی آماچ اَنت، وانگجاہاں نودربراں ترس ءُ بیم دئیگ ءُ ذہنی پریشانی ءِ شکار کنگ ہمروچی گپے جوڑ بوتہ۔ ہر روچ بلوچ نودربراں جبری بیگواہ کنگ، ترس ءُ بیم دئیگ ءَ آ نفسیاتی نادراہ کتگ اَنت۔ ہچ چشیں روچے نیست کہ بلوچ نودربر اے وڑیں سنگینیں جیڑہاں دچار نہ باں۔ گوستگیں روچ ءَ خضدار ءَ دو نودربر ءُ کیچ ءَ نادل نامیں ورنایے بیگواہ کنگ بوتہ۔ بلوچستان ءِ تہی کارانی محکمہ ءَ گوشتگ کہ بیگواہیں مردمانی بابت ءَ پارلیمانی کمیشن بلوچستان ہائی کورٹ ءِ حکم ءِ پدا جوڑ کتہ۔ آمیدگس ءَ 17 نومبر 2021 ءَ بیگواہیں مردمانی کیس ءِ گوشدارگ ءِ وہد ءَ پارلیمانی کمیشن ءِ ٹہینگ ءِ شور ءُ سلاہ داتہ۔ کمیشن ءِ مول ءُ مراد بیگواہیں مردمانی کیساں چار ءُ تپاس کنگ ءُ آہانی بازیابی ءِ واستہ جہد کنگ اِنت۔ کمیشن بیگواہیں مردمانی کس ءُ وارثاں کمک ءُ مدد ءِ رہبند ءَ ہم گیشینیت، بلے شرط ہمیش اِنت کہ اے ہما بیگواہیں مردم بہ باں کہ ریاست ءِ ہلاپ ءَ چست ءُ ایراں گون نہ بوتگ اَنت۔ کابینہ ءَ پارلیمانی کمیشن ءِ منظوری داتگ کہ آئی ءِ رد ءَ تہی کارانی وزیر ضیاء اللہ لانگو کمیشن ءِ چیئرمین بیت۔ خاران ءَ گوستگیں ہپتگ ءَ یکمچ روڈ ءَ لیویز چیک پوسٹ ءَ ناشناسیں مردماں ارش کتگ ءُ سرکاری سلاہ پچ گپتگ ءُ برتگ اَنت۔ خاران لیویز ءَ خاران ءِ دمگ گواش ءَ کارروائی کتہ، 17 شکی ئیں مردم ارش ءِ بہتام ءَ گپتگ ءُ لیویز تھانہ خاران ءَ بند کتہ۔ بنشون ءِ ردا گواش ایریا ءَ دزگیر کتگیں مردماں لیویز ءُ سی ٹی ڈی پٹ ءُ پول کنگ ءَ اِنت۔ دزگیریں مردم گیشتر ساسولی قبیلہ ئیگ اَنت۔ انگت ءَ خاران انتظامیہ ءَ اے مردمانی دزگیری ءِ تصدیق نہ کتہ۔ کوئٹہ ءُ بلوچستان ءِ ایدگہ گوریچانی دمگاں سارتی گیش بوتہ ءُ مہلوک ءِ اڑ ءُ جنجال روچ پہ روچ گیشتر بوان اَنت۔ گہرتیں سردی ءَ گیس ءِ پریشر سک کم اِنت، بازیں جاہاں چہ سارتی ءَ مہلوک چہ لوگاں ہم در اتک نہ کناں۔ کوئٹہ ءَ درجہ حرارت منفی 3 سینٹی گریڈ ءُ کلات ءَ منفی 6 سینٹی گریڈ ءَ رستہ۔ گیس ءِ پریشر ءِ کمی، بے جاریں لوڈ شیڈنگ ءَ مردم عذاب کتگ اَنت۔ مہلوک ءَ لوٹ کتگ کہ سرکار ءُ سیالداریں ادارہانی واکدار گیس ءِ پریشر ءِ بحالی ءُ لین ءِ لوڈ شیڈنگ ءَ ہلاس بہ کناں ءُ آہاں چہ اے عذاب ءَ بہ کشاں۔ نوشکی ءَ لین ءِ لوڈ شیڈنگ ءَ مہلوک پریشان ءُ تکانسر کتہ۔ بلوچستان نیشنل پارٹی ءِ رہشوناں گوشتگ کہ نوشکی ءَ سارتی ءِ گیش بوگ ءَ گوں لین ءِ لوڈ شیڈنگ ہم گیش بوتہ ءُ فالٹ ءِ نام ءَ کلاکانی کلاک دمگ ءَ لین نہ بیت۔ لین کئیت انت گڑا وولٹیج ہم سک کم انت۔ چریشی ءَ زمیندارانی ٹیوب ویل ءُ مردمانی لوگانی قیمتی سامان سچگ ءَ آں۔ آہاں گوشتگ کہ لین نہ بوگ ءَ لوگ ءُ مسیتاں آپ نیست، مہلوک واپڈا ءِ چرے کار ءُ کرداں بیزار ءُ شزار ءَ۔ بلوچستان حکومت اے بابت ءَ نوٹس بزوری۔ نوں درملکی ہال۔ تہران ءَ قاسم سلیمانی ءِ بینرانی سوچگ ءَ بازیں زہرشانی کنوک ایران حکومت ءَ گپتگ ءُ بند کتگاں۔ ایران ءِ سیکورٹی فورسزاں تہران ءِ یک بازارے ءَ بازیں مردم دزگیر کتہ۔ رسانکدر ءِ رپورٹانی ردا تہران ءَ زہرشانی کنوکاں حکومت ءِ ہلاپ ءَ نعرہ ءُ اوگام جتہ، قاسم سلیمانی ءِ یات ءَ جتگیں بینر سوتکگاں ءُ ایران ءِ دمگ بکرج ءَ زہرشانی کنوکاں خمینی مردگ باد ءِ نعرہ ہم جتہ۔ اش اتنت انوگیں ہال۔ پہ گیشتریں ہالاں بچارت مئے یوٹیوب چینل ءَ یا وزٹ بکنیت مئے ویب سائٹ www.asafonline.com ءَ۔ نوں منا شرف شاد ءَ بدیت اجازت۔ شمئے روچ پہ ایمنی ءُ تاہیر باتاں۔